كون دما بتقنتي كل عالم كتصحف كاب قيصر أغسطس تزاز وصى ازيا اتا قرنيوس اب سوريا تشيم كله زخونت قدامي تصحفت ايا شعو نفس وكف كتصحف كلنا ناب عدو خده يوسف دما كاب بيت داويتن كاب عليتن سلازنبره كاب غليلا كاب عد نازريت مستاطني سازلا مريم حصيتن نبيت ليم تبحال عد داويت نبي يهودا كتصحف ديبه كون دما ابو خلو غزي حرسابت صحه بخري ودا ولدت بعلباون تقلنتو ابتي محدر اغايش سفرا سلا زينبرم دما اب مبلع مال ادقسطو ابتا مدريتي ابليتي مالم كحلو امرر زحدر غاسوت نبرو ملاك እግዚአብሔር ካብ ጥቆም ደው በለ ክብሪ እግዚአብሔር ወን ኣብ ዙርያኦም ኣብርሄ ብዙሕ ፍርሃት ካፈርሁ እቲ መላእክ ድማ ነሎሚ መድሓኒ ኣብ ዓዲ ዳዊት ተወሊድልኩም ስለዘሎ ንስኻ ክርስቶስ ጎይታ እዩ ንኹሉ ህዝቢ ዝኸውን ዓቢ ሓጎስ እበስረኩም ኣለኹሞ ኣይትፍርሁ ምልክት ድማ ዝይኹንኩም ኣብ መብልዕ ማል በዓልባ ተጠቕለለ ህፃን ደቂሱ ክትረኽቡ ኢኹም በሎም ብዙሓት ሰራዊት ሰማይ ድማ بدنجت مستملأخ تتنبيرهم كبري نأملاخ أبل علي سلام كا أمدري أمنغوتهم سمرة أملاخ زلهم سبات نابلون أملاخ أمسجانو كون دما اتم ملاختي كباتاتهم ناب سماي مسديبو اتم قاسوتنا حدهم زي እግዚአብሔር ዝገልጸልና ኩን ነገር ክንርኢ ንዑናይ ናብ ቤትልሔም ንኺድ ተባሃሃሉ ቀልጢፎም ከኣከዱ ንማርያምን ንዮሴፍን ነቲ ህፃን ከኣ መብልዕ ማል ደቂሱን ረኸቡ እዚ ምስራዩ ብዛዕባ እቲ ህፃን እተነግረሎም ነገር ኣውረዩ ዝሰምዑ ዘበሉ ኩሎም ከኣ በቲ ተንጓሶት ዝነገርዎም ተገረሙ ማርያም ግና ነዚ ነገር እዚ ኩሉ ኣብ ልባ ተዋህልሎን ተሓስቦን ነበረት እተንጓሶት ድማ ከምቲ እተባህለሎም በቲ ዝሰምዑዎን ዝረኣይዎን ኩሉ ንኣምላኽ እናኽበሩን እናወደሱን ተመልሱ